عزوز سلامتنا تقبلون نايزا يوتيوب channel تعزبتي كم يتصنحوا نزقوان زدلنا يم زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركزبوا لحبريتاتات ناويتم مستصعانو أقدموا ملغتي دما نوتيفيكيشن نخبت حكم زيناتات بوان نختكتاتلون نايزا يوتيوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع ترسعوم. بريزيدنت أمريكا دونالد ترامب بريزيدنت فنزويلا أب تحت قيد دحر مأتاوم أتو قداي مس منغست بلصقنا زنبر خونتات ززخاخر خوينلوم أبين بريزيدنت ترامب مسناي من هاجر مراحي تزارب كم زلخم أيفلت كان مسلن بزبل نترامب مليسلو كاب زبلات حيزوم كساب ناي ترامب مجلس سيعبوم تدقيع خمنا تدالينا لنا زبل ناي بعل سلطانات بلصقنا مدرتات تلعيللوم ترامب قبل علي حانتي لألاويت هاجر آتيو ناي تهاجر بريزيدنت أسيروم ناب أمريكا وسيدو نبيت مأسرتي زاتو لمقدم نعالم زسنبدن زقر مناقت أميوم بلصقنان أمريكان دونالد ترامبن بريزيدنت بلصقنا أبي حمدن زلو من زنبر قداي تاي مسل نيرو زبل قداي دمام بوغن إثيوبياويان دقي موزل عالزلو خويني ركبالهم قدما منستر أبي حمد قدب الداسة بزملكات نزم حالولا قبطي متى أماماني هيبوم اتي نايدر الدركيدين واشنطن وسيدوم من بارهم زذكر كوينوم إثيوبيا تصانيحا كابت دردر كتسحب ولا كاتخالت ترامب قنا أبتوان فخر اسمعي نيروم قبطي نتقدب كتفرسو تخيليا بزبل ونفكرو نيروم كساب حجي ترامب إثيوبيان قبطن نابكينات نخيات واغير بزبل زلعلو قداي أما جمرتا إبرا سلطانو زنبرا أقطع من مخانون تنتنتي قلتوم دونالد ترامب حجي نحنت هاجر مرحي بسراويتهم أسيرو من توسدوم هاجرات عالم تميلن تعذيبا زلوام أبزع على فدما أبي حمد بيل ما مردسا بيلوم ناي ترامب مدر حلف إن تقولوا قبل تسامع نيريم ناي بريزيدنت ترامب مدرم أبلع لي العلاويت هاجر زنت أتقرب مخانوم نزس عيبون نزمت خلو عطفا قبل ملسي كنوسد تدالينا لنا ناي بريزيدنت ترامب مدر حال هاجر يمرح لخو كابزبل تثبيت زقبر لا يكون زبل تابتاب قدم حموش عمت بمعقنات بلصقنا زفن ولو خونتاتي نيروم حجي نزن مدقام تبعات كم زي بلوم كابز نقرلوم بعل سلطانات بلصقنا منقوم حدا زخونو لينش اوباتي ابتو وان زسمعوا مدره نبوزحات فشخ زبلي نيروم ازوم بعل سلطان ابي ترامب مسدوللوم مسمن تزارب كم زلخات فلتي خاب الزبل ابي سحيقو نيرو بالزبل زربو اميم زذكروم برقز ترامب ناي ابي قداي شلمات نوبيل منزع كاب زبل وصاي كم زي تحساسبون إثيوبيا كم كولومبيان فنزويلان ويدما كم مكسيكون كوبان عصفارس تأتولا بزبل زخسوا هاجر بزي مخانان كم زي تحساسبو ميزأمن زخم زيلن كلهم بريزيدنت فنزويلا زتمارخ اللخونتات بعلاو زرزر وتير كبالهم سليت أمريكان نفس وقف من قصقاسات بريزيدنت فنزويلا نيكولاس مادروم ككتاتلو كابز جمرو أوارح كم تقصرو انتحبير لهم أوشت منغست فنزويلا زركب حدا من چين اسكوجلم ودسو سانستن عامت مادرو أبي كم زدكس انتاي كم زبلع انتاي كم زخدانن كتعزب تاني حيام دحريو أما جمرتاور حتى حساس سرحيت فتسو مسانة بالزبل زتسميت الأخوة تفتيميوم أزو تسيت نايتين أوارح زغات سألم تصفو فتن لممدن مخانون تقاليت إركبالهم أتلممد ما فلي وتهدرات أمريكا كمتي أب كاراكاس زركب وحس منبر مادرو أمسيلهم أبزاد لو مأتوي بخمي كمزاعتو زد تقاللي نيروم أتوتن دحرزو حلقينات زي ترائم أمريكا كاب أبلاتين أمريكا زقبروتو فلي وتهدرامت التا مخان ما تقاليت لهم كونغرس أقدمو بزعبو أي تحبرن ويد ما يتمخر نيروم زرزر اتوتن مستودة العلوة والتهدراو سابا سلطان مچو خونتات كساب زرخبو كتصبيت أني حميم هندبتاو بأتا لعلك قبرو لدريت كم زنبرم سابا سلطان أمريكا تمال سنبت قليت أمريكا والوم قدمي 4 معلتات بريزيدنت ترامب فقاد مسحبم كجمر تفتي نيريو انت خونا جنزحاش خونتات ايرن وحده بنان كتصبي يمريطم ابز حلفه سمونات دقه تبعدي دقانستيو زركبوم سراويت أمريكا تداليوم قنع مخنيتات ازاز بريزيدنت ترامب بتعغستي يصبي نيروم كبلون جنرال دانكين قليصلوم جنرال دانكين تمال سنبت نغو ابزابو غازيطاو مغلص حبيرلوم امو داتا دما عرب مشتت تلوخو كجمر كا بريزيدنت ترامب تزاز كم زتوهابه يتحبيروم قدم 4 معلتي قدم 3 معلتي قدم 2 معلت نزخ غبري نيرنا دحرغن هندبت تزاز متيو نحنا دمام تبغسو يلنا كبل ترامب بعلو تمال سنبت دحرت ليت زتخايد وفريم ابزنا برا ساعات نفوكس اند فريندز حبيريوم جنرال كين بوغانوم ترامب صبق عدل يقنع لكم كم زبلوم بتمنيتو نادا كم زتسمعوا من يغليطوم
ትእዛዝ ትራምፕ ካብ ካራካስ ቅድሚ ፍርቂ ለይቲ ምዃኑ ተዋሂቡ እቶም ወተሃደራት ድማ ብኣብዝሓ ኣብ ጸልማት ንኽንቀሳቐሱ ዕድል ሂቦም ብድሕሪኡ 2 ሰዓታት 20 ደቂቕ ዝወሰደ ተልእኾም ብኣየር መሬትን ባሕርን ተኻይዱ እቲ ተልእኾ ድማ ንብዙሓት ዘደንጹ ምንባሪ ተገሊጹ ዘሎ ብመንጽር ስፍሓትን ትኽክለኛነትን ዳርጋ ተራእዩ ከም ዘይፈልጥ እውን ተገሊጹሎም ካብ ሓያሎ ዘባዊ ሓይልታት ድማ ቅጽበታዊ ውግዘት ኣስዒቡ ይርከባሎም ፕሬዚደንት ብራዚል ሉላ ዳ ሲልቫ መራሒ ቬንዙዌላ ብዓመፅ መሓዝ ንመላእ ማሕበረሰብ ዓለም ካሊ ኣዝዩ ሓደገኛ ቅድመ ኩነት ዘለዎ ክትብል ገሊጻ ኣላ ትራምፕ ነቲ ተልእኾ ኣብ ክፍሊ መከታተሊ ዋይት ሃውስ ኣይኮነን ተዓዚቦም ኣብ ክንድኡ ኣብታ ፓልም ፒች ፍሎሪዳ ትርከብ ክለቡ ማር ኣላጎ ብኣማኸርቱ ተኸቢቡ ብዳይሬክተር CIA ጆን ራትክሊፍን ጸሓፊ ጉዳያት ወጻኢ ማርኮ ሩቢዮን ተሰንዩ ብቐጥታዊ መስመር ይከታተሎ ነይሩ ንመማኑ ዘጸግም ነይሩ ክብል እውን ትራምፕ ብሰንበት ኣብ ዝሃቦ መግለጺ ገሊጹ እዩ ቃል ብቓሉ ከም ፊልም ተዓዚበ እቲ ፍጥነት እንተትርእዩ ነርኩም በቃ ዘገርም ነይሩ እዞም ሰባት ዘገርም ስራሕ እዮም ዝፈጺሞም ክብል ይገሊጹ ኣብታ ለይቲ ቦምባ ዝደርብያ ናይ ውግእ ዳሳስ ዝርከበን ልዕሊ 150 ነፈርቲ ከም ዝተዋፈራ ሰበስልጣን ኣሜሪካውን ገሊጾም ይርከቡ ኣብ ካራካስ ብኣቆጻጽራት ሃገር ከባቢ ሰዓት 2 ልዑል ድምጺ ዘለዎ ፍንጀራ ከም ዝተሰምዐን ትክድማ ኣብታ ልዕሊ ከተማ ክዓርግን ይተራእዩ ሪፖርተር ኣና ቬኔሳ ሄሬሮ ኣብ ዝሃበቶ መግለጺ ኣዝዩ ልዑል ድምጺ ፍንጀራ ሰሚዐ ክትብል ገሊጻ ኣላ ኩሎም መስኮታት ተነቃኒቆም ብኡንብኡ ዳርጋ ንምርኣይ ክሳብ ዝጽገም ብትኪ ተዓፊኑ ክትብል እያ ትገልጽ ነፈርትን ሄሊኮፕተራትን ኣብ መላእ ከተማ ይዞራ ነይረን ድማ ትብል ኣብ ከባቢ ካራካስ መጥቃዕታት ኣብ ዝፍጸመሉ ዝነበረ እዋን ሓይልታት ኣሜሪካ ናብ መንገድታት እታ ከተማ ከም ዘቕንዑ ተገሊጹ እዚ ድማ ኣባላት ናይቲ ላዕለዋይ ኣሃዱ ፍሉይ ተልእኾ ሰራዊት ኣሜሪካ ዝኾነ ደልታ ፎረስ ዘጠቓለለ ምዃኑ ምንጭታት ሓቢሮም ይርከቡ ኣለው ድሕሪ ቁሩብ ሰዓታት ድማ ኣብቲ ማድሮ ዝርከበሉ ቦታ ከም ዝበጽሑ ጀነራል ኬን ገሊጹ ይርከብ ትራምፕ ነቲ ውሑስ መንበሪ ማድሮ ብሓይሊ ዝሕሎ ወተሃደራዊ ዕርዲ ክብል ገሊጽዎም ኣብ ድሉው ኩነታት ኮይኖም ይጽበዩና ነይሮም ንመጽእ ከም ዝነበርና ይፈልጡ ነይሮም ድማ ኢሉ እቶም ወተሃደራት ምስ በጽሑ ከፊቶም ሓንቲ ካብተን ሄሊኮፕተራት ኣሜሪካ ተሃሪማ ግን ስርሒታ ትቕጽል ነይራ ክብል ይገሊጹ እቲ ሓይሊ ናብ ቀጽሪ ማድሮ ወሪዱ ብፍጥነት ትኽክለኛነትን ብዲሲፕሊንን ይንቀሳቐስ ነይሩ ክብል ድማ ጀነራል ኬን ይገልጽ በዓልቲ ቤት ማድሮ ሲልያ ፎረስ እውን ተታሒዛ ሽዑ ጸሓፊ ጉዳያት ወጻኢ ርብዮ ብዛዕባ እቲ ስርሒት ንኣባላት ባይቶ ክፍለጥ ጀሚሩ ካብ ሽዑ ጀሚሩ እቲ ስርሒት ኣብ ገለ ኣባላት ኮንግረስ ቁጥዕ ፈጢሩ ይብል ኣቤል ሴኔት ኣሜሪካ ቻክ ሹመር ንጹር ክንገብሮ ማድሮ ዘይሕጋዊ ውልቀ መላኺዩ እንተኾነ ግን ብዘይ ፍቃድ ኮንግረስ ወተሃደራዊ ስግምቲ ምጅማር ነቲ ክመጽእ ዝኽእል ነገር ብሸለልትነት ከም ምርኣዩ ዝቑጸር ብምባል ነቲ ኣሜሪካ ዝፈጸመቶ መጥቃዕቲ ኾኒኑ ይርከብ ኣብ ቀጽሪ ማድሮ ፍሉይ ወተሃደራት ኣሜሪካ ኣብ ዝዓብለሉሉ እዋን ፕሬዚዳንት ቬንዙዌላ ናብ ውሕስ ክፍሊ ክሃድም ከም ዝፈተነ እውን ትራምፕ ገሊጹ እዩ ናብ ውሕስ ክፍሊ ክበጽሕ ይፍትን ነይሩ ግን ንሱ እውን ውሕስ ኣይነበረን ምክንያቱ ኣብ ውሽጢ 47 ካሊት እቲ ማዕጾ ምፈንጀር ነርና ናብ ማዕጾ በጺሑ ክዓጽዎ ግን ኣይከኣለን ክብል ትራምፕ ገሊጹ እቲ ኣብ 2013 ስልጣን ዝሓዘ ምልካዊ መራሒ ማድሮን ማእሰርቲ እንተዝቃወም ነይሩ ኣሜሪካ ክትቀትሎ ትኽእል ነይራ ዶ ንዝብል ሕቶ ትራምፕ ክኸውን ይኽእል ነይሩ ኢሉ ብወገን ኣሜሪካ ሓደ 2 ወተሃደራት ተሃሪሞም ብምባል ዝተቐተለ ከምዘየለውን ይሓቢሩ ዝርከብ ሰበብ መዚ ቬንዙዌላ ብዛዕባ ዘጋጠመ ጉድኣት ዛጊድ ሓበሬታ ይሃቡን ዝርከቡ ቅድም ክብል ኣሜሪካ ንማድሮ ንምእሳር ዝሕግዝ ሓበሬታ ንዝሃበ ሰብ $50 ሚልዮን ሽልማት ክትብ ምዃና ሓቢራ ምንባራ ይዝከር እንተኾነ ብቐዳማ ኣቆጻጽራ እቲ ሃገር ሰዓት 4:20 ግን ሄሊኮፕተራት ማድሮን በዓልቲ ቤቱን ሒዘን ካብ መሬት ቬንዙዌላ ወፂአን ናብ ኒውዮርክ ክጓዓዛ ነይረን ኣብኡ ድማ ምስ ምዝዋር ዕፀፋርስ ዝተኣሳሰረ ገበናዊ ክስ ክቐርቦ ትፅቢት ይግበር ኣስታት 1 ሰዓት ድሒሩ ትራምፕ ብዛዕባ መምረኹ ንዓለም ኣፍሊጡ እዩ ማድሮ በዓልቲ ቤቱን ድማ ኣብ ቀረባ እዋን ናብ ፍርዲ ኣሜሪካ ክቐርቡ ምዃኖም ተገሊጹ ይርከባሎም ኒኮላስ ማድሮ ኣብ ቤት ማእሰርቲ ተዳጒኑ ከም ዘሎ እዩ ድማ ኣብዚ ሕጂ እዋን እናተገለጸ ዝርከብ ኣብ ቬንዙዌላ ብፍሉይ ስርሒ ሰራዊት ኣሜሪካ ምስ በዓልቲ ቤቱ ተተሓዚኡ ናብ ኒውዮርክ ዝተወስደ መራሒ ቬንዙዌላ ኒኮላስ ማድሮን በዓልቲ ቤቱን ኣብ ቤት ማእሰርቲ ብሩክሊን ከም ዝኣተው ድማ ንምፍላጥ ተኸይልሎም እቲ ቤት ማሕፉዝ ዓቢ ሽም ዘለዎም ውልቀ ሰባት ዝእሰሩሉ ግኑን ቤት ማእሰርቲ እዩ እቲ መራሒ ናብ ኣሜሪካ ምስ ኣተወ ኣብ ኒውዮርክ ቤት ጽሕፈት ምክልኻል ዕፀፋርስ ብምስግጋር ዕፀፋርስ ንዑ ንበዓልቲ ቤቱን ክስ ተመስሪትዎ ኣሎ ንሱም በዓልቲ ቤቱን መዓስ ናብ ቤት ፍርዲ ከም ዝቐርቡ ግን ዕላወ ይተገብረን ዘሎም نابت خالي زينا مسنسجر ناي أبي أحمد مبره بزملكات نسراويت بالتجنا تزاز كم تمحلالة فتحبيرهم أبي أحمد بزعبة مهارات مدرة أبزس معلوم مدرخ عمل كي توز تمحلالة فتزازيم بريزنت بالتجنا ناي إثيوبيا مهارات بزملكات صحف نمقرب أبي فرست أديس أبابا كم زترخبهم تتصبت يبلهم أبز مدرخ زغرب وقالت بمعقنات زينا تهاجر نخ محلالة قصرات التحيزير كبالهم نزل سعيبون ناي منقستاو بالتجنا ناي ميديا سراويت زتمحلالة فتزاز دما أزرار بخوينير كبالهم نقول لأن كل اللاتن كتمتات من محدارات يبصح زتبهالو تأزاز سراويت معقنات زينا بالتجنا أبي أحمد
ምዝራብ እንትጅምር ኮመንት ጸሓፉ ሸር ገበሩ ዝብል መንግስታዊ ትእዛዝ ዝሓዘ ኮይኑሎም ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ዘስምዖ መደረም ብዝተፈላለየ ማዕኸናት ዜና ተሃገር ኣብ ዝተፈላለየ እዋናት ኣብ ዝመሓላለፈሉ እዋን ብዙሓት ዝዕዘብሉ ዝነበረ ናይ መጀመርታ ናይ ስልጣን ዘመኑ ብሰላሕታ እናቐነሰ ይመጽእ ምህላው ይዝግለጽ ናብቲ ናይ መወዳእታ ዜና ምስ ንሰግር ኣብ ኣስመራ ወታደራዊ ስምምዕ ተበፂሑ ተባሂሉሎም እዚ ስምምዕ ኣብቲ ኩናት ንዘይ ምቕጻል ዝተገብረ ከም ዝኾነውን ተገሊጹሎም መንግስቲ ኤርትራ ንሰራዊት ሱዳን ከም ዝድግፍ ዝግለጽ ኮይኑ ንጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ነፈርቱ ብናይ ኢሚራት ዓረብ ድሮናት ንኸይረማ መንግስቲ ኤርትራ ከም ዝሓብእሉ ቅድሚ ሕጂ ማዕኸናት ዜና ክጽብጽባ ተራየ ነይረኔን ካብዚ ብዝሓለፈ ንሰራዊት ሱዳን ዘሰጋገሩ ኣጽዋራት ኣብ ምጽዋዕ ይራገፉ ከም ዘለዉ እውን ዝሕብሩ ሓበሬታታት ክወፁ ጸኒሖም እዮም ቅድሚ ሕጂ ንሰራዊት ሱዳን ዝወግኡ ዝነበሩን ሕጂ ግና ኣብ ጎኒ ሰራዊት ሱዳን ተሰሊፎም ምስ ሓይልታት ህፁፅ ደገፍ ዝዋግኡን ኣብ ዶባት ኤርትራ ዝርከቡ ናይ ምብራቕ ሱዳን ሓይልታት ብመንግስቲ ኤርትራ ከም ዝድገፉ ይዝግለጽ ሕጂ ብሓፈሻ ልዕሊ 5 ዝኾኑ ዝተባሉ ናይ ምብራቕ ሱዳን ሓይልታት ወታደራዊ ስምምዕ ከም ዝፈረሙ ተሓቢሩሎም እዚ ስምምዕ ተበፂሑ ዝተባለ ድማ ኣብ ኤርትራ ኣስመራ ኮይኑሎም ከም ጸብጻብ ኣሽራቅ አልዋሻት እንተኮይኑ እዞም ሓይልታት ሕጂ በፂሖሞ ዝተባለ ስምምዕ ካብ ኩናት ሕድሕድ ሱዳን ንገዛ ርሶም ንኸርሕቁ ምስ ኤርትራ ኣብ ዝዳወ ከባቢ ምብራቃዊ ሱዳን ብሓባር ንኽሕልውን ዝብል ኮይኑሎም መንግስቲ ኤርትራ እዞም ናይ ምብራቕ ሱዳን ሓይልታት ኣብ ስምምዕ ንኽበጽሑ ኣብ ኣስመራ ንኽተኣኻኸቡ ከም ዝፈቐደውን ተገሊጹሎም ባለስልጣናት ብልጽግና ብተጻራሪ ኩናት ሱዳን ናብ ደባት ኢትዮጵያ ንምእታው ዝጽዕሩ ዘለዉ ይመስሉ ኣብ ቀረባ እዋን ኣብ ክልል ቤንሻንጉል ጉሙዝ ወታደራዊ ማዕስከር ብምድላው ንናይ ብኢሚራት ዓረብ ዝህግ ድገፍ ሓይልታት ህፁፅ ደገፍ ሱዳን ዕጡቓት መሰልጠኒ ከም ዝገበርዎ ተሓቢሩ እዩ ነዚ ስዒቡ ድማ ሰራዊት ሱዳን ኩናት ሕድሕድ ሱዳን ናብ ገዛእት ብሉ ናይልን ናብ ደባት ኢትዮጵያን ክወስደየ ብዝብል ምግላጹ ዝዝከር እዩ እምበር ከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደለናይ ሓበሬታ ዝመስል ነይሩ ብኻሊእ ዜና እስካዕ ንረኸብ ሰላም